سرعة كأننا نرى سرعة الأيام كالبرق إن برق. فإن كنت ذا لب حصيف وحكمة فلا تجعل الأيام تمضي كما سبق. وحث إلى الرحمن سيرا فإننا على هذه الدنيا كحب. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم خياتي في قناتي للطبخ. جبت لكم وصفه جديدة، جبت لكم مملحات بالمناسبة نتاع سيدنا رمضان. اللهم ربي بلغنا رمضان لا فاقدون ولا مفقودين. هنا خياتي نمشيو للمقادير. الصحن عندنا فيه كاس ماء دافي، الكاس اللي تعبري به عبري به كامل. هنا عندنا معلقه تاع اللحظة كبيرة، لا ما جاتكش اللحظة ديري في بلاصة الماء كاس حليب، ما ديريش اللحظة. هنايا دير هنايا مغرفه نتاع الخماره تاع العجين، مغرف كبير، مغرف سكر، وربع زيت نتاع 220 ملي، ديرة ربعه زيت، ولا ما درتيش بالكاس ديرها بمغارف كبار تاع الاكل. خلطي هنايا المقادير المكونات، خلطيهم تيتخلطوا مليح. هنا نمشيو للفرينه. هنا عندنا درت الكاس اللي عبرت به الماء، درت به عمرته بالفرينه، غير هو تعبر به. درت الفرينة وديك المغرفه تاع الملح اللي صغيرة، درت معلقه صغيرة نحركو بها قهوة، درتها ملح، ما تعمريهاش ماشي معمره، غير نصها باش ما تجيكش مالحة، من عينك ميزانك. هنايا دايرة دوك الكاس الزواج تاع الفرينة زدته راها تخلط فيه. هذا الكاس الثالث. هنا تستعمل اليد باش تحكمي العجينة وتعرفيها، ما تقصحيهاش، ما تقصحلكش وما تقعدلك جارية. العجينة تجي وسط، ما هي قاصحة ما هي جارية. وإن قلت إلا فالمصير إلى نفق. وصدق. اما داك الكاس تاع الماء يرفد 3 فرينه، كما كي ديري واحد ما يجي كيفاه الكاس اللي تعبري به. بغا كي هاد الفنجان اللي راها عبره به، بغا كيما اللي وجدك عندك في الدار عبري به. ديري واحد ماء و3 فرينه. ولا يبقات لك العجينة مرخوفه، خطت كاين الفرينة، خطت اللي تشرب كاين اللي ما تشربش. هنا نمشيو للحشوه. دايرة هنا 2 بصلات مكرفجين في المقله في غير وجهك، ودرتهم على النار. هي خدمة الحشوه، الحشوه ما صورتلاش، قلت غير البصله وزدت عليها، درت 2 بصلات كبار، ودرت 500 غرام كفته، وزرت 2 بطاطات مغلين. البطاطات غلاتهم نص الطياب، وكرفجتهم في الكرفاج اللي نكرفجوا فيه البصله، كرفجتهم وزادتهم هذيك البصله والكفته من انقلاو، وخلطتهم دارتهم على جهة. ودارت الملح، الملح نديرو غير الملح، ونص مغرفه ملح، نص مغرفه كمون، نص مغرفه فلفله، ونص مغرفه سكينجبير. هي التوابل ديري غير اللي جا، غير الكمون والفلفله، حتى غير الفلفله تجيك ما تكثريش. التوابل غير اللي تاكلي بهم ديريهم، ولا ديري غير الحاجة مع الملح بزاف. هنايا واش راها تخلط هذه المايونيز، المايونيز خدمتها غير روحها، درت حبه بيض وطلعتها كما ما نخدموا المايونيز، وزدت عليهم الهريسه المعجونه اللي تجيك الطماطم ديك تاع القوطي، تجي خلطتها مع المايونيز وراها دارتها طليه. خاطر هذه تبقى عندك انت واش تبغي تطلي، تبغي تطلي الكاتشوب، تبغي تطلي la sauce تكوني مطيبتها، تبغي ما تطليش تطلي غير شوية فرماج وديريهم، عمري غير الفرماج تاع اللي يكون، حتى الفرماج يجي في بلاصة هذيك la sauce اللي دارتها هي بالهريسه والمايونيز، ديري حتى الفرماج. هنايا عمرت الحشوه اللي كتشوفي فيها، وراه تزيد شوية فرماج غير râpé هذا اللي تزيد فيه. كون يكون عندك الفرماج قطع تزيدي حتى الفرماج اللي ديري، شحال ما تكثر الفرماج تجيك شابه. هي كان عندها هذاك ال râpé دارته، قالت لك ما نكلفوش، هما كيجيو نديرو حاجة سهلة غير اللي وجدنا نديروه. حشوه تجي شابه هادي وجاو شابين ما يقبضوش اليد. هذيك العجينة اللي شتيها قطعتها عطاتها 9 تاع القطع، ورقتهم وحطتهم وبقات تعمر. هذا زدت ترقاكم، قالت لك حتى تحطيها من تعاودي تجبريها شوية، عاودي تضربيها باش ترقاق، ما ديريها خص تكون رقيقه باش تجيك مرقه. خاطر الحاجة شحال من رقوها تجي ما تجيش فيها العجين، تجي مرقه تجي شابه. هنا الحشوه راها تعمر، الحشوه ماشي سهلة وماشي حاجة كبيرة، المقادير اللي دارتهم موجودين في كل كوزينه. سمحوا لي على المقطع مشى لها، تبان لي وليداتها محاو. انا بنيتي دارتها صورته وولادها خدات رفدوا ال portable، قالت لي ما يبقاو يلعبوا به. محاول هالمقطع اللي خدمت به الحشوه باش تعمر. قالت لي غير فهميه ماما، قالت لي باينة انا مضاري نديروا الحشوات، قالت لي والحشوه هما اللي جاتكم سهلة بناتي ديروها باش هما تعمروه. الله يجعل عمرهم حتى بالبطاطا والفرماج يجوك شابين. غير الخضرة زيدنا فوق الخضرة، اللي زاد الخضرة تجي شابه. هنايا كي تشوفيها راه تقطعهم، راه تطبعهم باش يجيو مطبعين ما يجيوش مشنتفين. عاود خطة العين تاكل قبل الفم، خاطر العين تاني تشوف، كي تشوفي الحاجة وتجيك شابه وتجي نظره تجي عاود تعجب. تمر بنا الايام سرعة كاننا نرى. هنايا كي كملتهم هادو جاو 4 درتهم في التصنيمه ودرت واحدة اخرى. هادو هنايا درت حبه بيض، خلطت الصفر مع البياض وطلعت بيهم. ما يشقاش قالت تفصلي الصفر على البيض، ديريهم في خطره. تكاليف الحياة ومن يعش حريصا على الدنيا يعيش على أرق. ولا تصحب المجنون حال جنونه وإن قلت إلا. هنايا الكوشة هدايتها تحمى. هنا تشوفي الكرمة راح تقسم بهم بالموس، ديري الحجم اللي يعجبك. هذه الصينية الاولى غادي ديرها طيب، تعاود تخدم الصينية الزوجة. هنايا دير لهم شوية الزرارع اللي عجبتك، هي دارت الججلان، ديري اللي جات، بغيتي ديري ججلان، بغيتي ديري السانوج، حتى السانوج يجي. الزرارع بزاف اللي تجي اللي تعجبك ديريها، ولا ما وجدكش ما ديريش، ماشي مشروط. هنايا هادي بعد ما طلعتهم كانت خدمت وطلعت درت بيضة بالبياض بالصفار، ضربتها وتطليهم من الفوق باش الوجه يجي احمر، يجيو شابين. هذه الصينية الزوجة طيبتهم على 180 درجه. من الأيام سرعة كأننا نرى سرعة الأيام كالبرق إن برق، فإن كنت ذا لب حصيف وحكمة فلا تجعل الأيام تمضي كما سبق، وحث إلى الرحمن سيرا فإننا على هذه الدنيا كحبر على ورق، وحث إلى الرحمن سيرا فإننا على هذه الدنيا. هنا من بعد ما جبدناهم الكوشة من طابو، هي الطياب الصينية دات معاها نص ساعة، كانت منقصت لهم مقويت لهم، ربي استغفر الله الغفور الرحيم يا بناتي، كانت مقويت لهم. ولا نقصتي الكوشة اللي تكون عندك الكوشة تاع الغاز يديو معاك حتى 40 دقيقة، ها باش يطيبوا ويتورقوا باش ما يقعدوش خضر. الحاجة اللي تورقت تبغي الطياب. هادي عاود الزوجة ملي جبدتها. هنايا قسمت معكم حيدا، شوفوهم كي جاو شابين شهيو. وعمري باش هما تعجبك بنتي، الحاجة اللي تعجبك عمريهم بيها، حتى بالخضر كي تعمري جاو شابين. العجينة بنينه. هذه الصينية الزوجة اللي جبدناها، نخلي خياتي مع الصور. ما شهيتكم في الجنة، ودمتم في رعاية الله وحفظه، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.